دم باش خوندکارن هیجا ایدارم هم باش من ناوی من نسرین علیه از بور وانه برانش من ویجیه آمدایی سه هیدارم هم جیب مر وانه خواه بشوپینن وانه یامیه که جبش یکمین لسر چد آخوه روشا ویجیا کردی لسه سال 18 و 19 ما بس جوی وانه چیه شخواه ما بس جوی وانه هان امباله بکشینن سر گوهرتنین گود هندره ویجی دچه بون جبو چه ناوی ویجی هات گوهرتن ج کلاسیکی بو ویجیا نوجن چه گوهرتنین گود هندره کردستانی دچه بون دو ویجیا کردی دچه بون حتی گو ناوی ویجه هات گوهرتن دست بکده وقو تزانین کرد وق همو ملتان وق همو نتویان مل بمل جبو پیشکتنا ویجیا کردی زمانی کردی زانسته درفن پیش دبون هر دم دخواستن گو بگین آستن هری بلند لی بله چه بو جبر گوهرتن گل جهانی چه بو جبر در باسمون آدمی جهوارن وان ین دیروکی جهوله هاتن راکرن و بتایبت پشتی هاتنا اسلامی تبی وان گوهرتنان تبی قرکرنه تبی پیلن بشافتنه کردان چاواکر ویجای خو پاراستن زمانی خو پاراستن هر دم دناوا هولدان اندبو بلگه دیروکی هنه دیار دکن کو کرد هر دم درفن پیش دبون او بلگه چنه بشا تورات یاگوب زمانی حخام نشینی هاتی نویساندن آنکو زمانی عبری لسر چاندا مدان لسر زمان چاند ویجه لسر زاگون المدان آخویه مد کینه وک ام حموجی ناز کند دیروک ید مناس کریه گو مد جی بابو کالن منه بابو کالن کردانه ددما خوده امبراتوریک پرمزن آوا کربون امبراتوریا یکمین دهات ناس کرن چار قرالی و مشخواه یکمین دیاگو بو قراله کی دنجی بنابو دنگ هیه کی خسرو ددما ویده سردمک زیرین آوا کربون مد بابو کالن کردانه بحثا وان بابو کالی کردان دهندره توراتی ده هاتیه کرن جبری چقاسه سال بحثا کردا هاتیه کرن پیشکتنا کردا لگلک باجارین مزن چی بو باجار خان و میران پیشکتن جکیجان آلیا دبون شخواه جگلک آلیان ده دگلک آلیان ده پیشکتن کردار چی بو ج آلیه زانستی ده آلیه ویژه‌ای ده آلیه آواکرنا دزگه انجواکی تندرستی زاگونین کرداد دما مدان ده هبون زاگون هاتبون نویساندن آلی دادگه و دادگری دجی پر کرد خورد بون دهندره دبستان دهندره وان باجار مزن باجار خان و میران جوارته گوتن قالك دبستان فيرجه وانجه وانا خانه هاتن آواکرن دهندره وان دبستانا ده چه هات فیر کرن 12 زانست دهندره وان دبستانا ده هات آواکرن 12 زانست پشتیگو او زانست خو او حرس 12 زانست بسر دخستن دبون فقه ایدی چه پیشکتن بخورانی پشتی او پیشکتن وان دبستانا وان فیرگه ها وان خانهان بيرو وملايين كردا دركتن بون فقه والجلك باجار دين جريان زانستا خو بلاكرن جوان ملان خو ام بيجن د سردما صد ساله نوزدان دي جلك دركتن بري ويش خو سردما كلاسيك بو وك ام حموجي ناس دكن دستيركي ازماني وجهه كلاسيك دي جلك وجه فان دركتن مينا بابا طاهري حمدان أحمدي خاني ملاي جزيري علي حريري فقيه طيران وهر وكيد نقلك ويجا فاندر كتن بشتي صد سالا نوزدان ايدي تشو هرتن تندري ويجا يدي تشيبو حتى جوش كلاسيكي ام درباسي نوجانيه بابو ويجا كلاسيك وقوتين عسكرن د بقيد وبندين درويشيه جريدايبو باوليفا جريدايبو وتشي ويجا كلاسيك جي بريزبند وقافيه ووزن بو لي دما جوه جهاد جوهرتن هم كد آلية تشده
وكت آلية بيردوزي وهشمندية ده إيدي خوش قيد وبندن درويشية دماغو رزقار بو چه دركت هولي ويجيان وجن دركت هم جآلية تشا وشيوازي نفساندنا هلبستان ويجي وهم جي جآلية بيردوزي ده جوهرتن كت هندري ويجي ده إيدي ويجا بو ويجيا كلاسيك سركشن بو ويجيا نوجن ببورينن سركشن ويجيا نوجن جي لجمع كينه دبيجن حاجي قادري كوي لغور لكولينران حاجي قادري كوي قالك باندور لويجي كريا بويوك بركيد ناف كلاسيك ويجي ده جبر بيجي حاجي قادري كوي بيجن ويجفاني دسبيكي اي ويجيا نوجن هن لكولينر دبيجن نالي شارزوري هبو جباشوري كردستاني دبيجن نالي شارزوري يه گوش داوی يه کلاسیکی بو و جوانی کلاسیکی بو لی دراستی ده يه گوباندور لبیجه انوجن کریه حاجی قادر کویه حاجی قادر کوی او جیش باجار کویه باشور کردستانی حاجی قادر پر به هلبست و ویجه احمدی خانی باندور بوی جبر چه جبر برهمن وی خوندن طادقي أستاغو دماغو هلبسن حاجي قادري كويت خوينه يكسر أحمدي خاني هلبستي وي تين بيرا مروف أحمدي خاني وق أم حمود نازكن كو هلبسواني يكمين يهستي نتوي دابو بيش هستي خوي نتوي دابو بيش شخوا نوجاني چاوا چيبو دماغو آليه بيردوزي گوهرتن چيبو هستي نتوي دام بيش ولات باريزي دام بيش ويدمي وجيا نوجن دركت و جقيدو بندين درويشيه كرد هاتن ريزگار كرن چجمر ديار دكت فرده ديار دبكو كرد بشت 100 سالا نوزدان ده سكنوان لهمبر داگر كريه لهمبر بيلم بشافتني لهمبر قركرنا بود لسر كردان دهات كار آنين دوی دمیده گلک سر هلدان رابون کردان ایدی نما سری خواه طواند وکو پیروکاری مجی گوتنه تجاری گیا دبر گورا دنامینه ناس کرن ام کردن ام جی ملتک دوزا مافی خواه کرن مگوت حجی قادری کوی پر بهالبسوانی می بنابودن خانی باندور بویه خانی وق يعني دماغو هسي خوي نتوي دا بيش دوزا ما في كرداكر هردم بانك دكر كو كرد بزماني خو بخوينن كرد يعني هردم هشيار بن داوا يكيتيا كرداكر كو كرد هردم يك بن هلبستك ويب ناودنگ هي دبيجه جردي هوا ما اتفاقك بيقرا بكرا ما انقيادك اف مالكك هلبستاويه چه دیار دکش مره دیار دکه گو کرد دماغو یک بن و بهیز بن لی دماغو یکی دید ناو کرداد تنبه و ایدی هزوانجی نامینه دبیجه مامد حکمتا خودی ده کرمانج ده دولت آدمی ده آیا بچو وجهی مانه محروم بالجمله بوچه مانه محکوم بالا خبدینی چه قاسی هسته نتوی ده هندره و هلبستهانی ده خورته چه قاسی لپیشه هلبستن حاجی قادری کویجی دوانه بيد امي بين سر جياناوي هلبستي وي تشاوا ام دخوينين يكسر ام هلبزباني مي نابودنگ خاني ببيرتين وانه اما دروشا وجي انوجن 200 سال حجدا ونوزدان دبو هن بيفن زحمت هندري وانه دهنا امي وانجي شروبه بكن زماني حاخام نشيني شخود هندري وانه جي مشيرو بكر زماني حاخام نشيني زماني عبريه باجار خان و میران باجار المزن این کردال جیان دکر مینا بدلیس آمد وان و هر وکیدن رومانتیزمش خو رومانتیزم دوستانک ویژه‌ای لسر چه خودسپیر خیالی ویژوان هردم خودسپیر خیال پیشه سازی چیه؟ پیشه سازی چکرنا برهمین کرین و فروتنی
دما کو مرو تشتکی چید که فری تشتکی دبه فری پیشه یکی دبه جد بجن پیشه سازی آنگو سنت امی بین وانه اخوا بخوینن چه خالین کو مجبیر کنه امی وان شیرو بکن روشا وجه کردی 200 سال 18 و 19 ده وقتی زانین جواک بونا نتویا کرد جدمن پر کون و بیک هاتیه جبری و خودی نویس و چانده بنتوین دن ره مل بمل جبو پیشخستنا ویجه چاند و زانستا خواه گاوین گرینگ آویتنه لی بلی پرانیا جهوارین وان این دیروکی جبر در باسبونا دمه و گوهرتنین لجیهانی بتایبتی پشتی هاتنا اسلامی جهولی هاتنا راکرن بشا توراتی یا بزمان حخام نشینی هاتیه نویسین لسر زاگون خوندن نویسین و چاند آمدان آخویه لگوری وان بلگیان در دکبه هولی کل کردستانی نویسین خوندن روزنامه دادگه و دادگری هبون هر وها خودی زمان ویجه زانیاری و چانده بون و چافکانیا پیشکتنی یا چاندی و هنری بون اف چاند و ویجه یا کبنار هر چه قاس بگلک پیلن پشافتنی جی پشافتن و قرکرنی را رو برو ما بجی جبو کو خو بپارێزە هەرتم دناوە هەڵدانان دەبوو. پێشکەتنên wêjeya Kurdî ya li bajarên mezin ên Kurdistanê yên weke Amed, Bedlî, Swan û bajarên din ên ku Kurd tê de dijiyan ji aliyê ol, tore, dezgehên civakî, tendurustî, pîşesaziya ji aliyê çandî, bazirganî û sazûmeniya hunerî ve gihandina asteke bilind a pêşketinê. Ev yek jî diyar dike ku gelê Kurd di asta çand û wêjeyê de gavên mezin avêtine. Bi taybetî li bajarên Xan û Mîran, Bizgeft, dibistan, fêrgeh û wanexane ji sed sala 19 û pê de pêşketine. Mirovên zana û zanyar ji nava wan wanexaneyan derdiketin holê. Di van wanexaneyan de zanistên xwedanasiyê, cîhannasiyê û wêjenasiyê bi nivîsandinê ve dihatin fêrkirin. Bi vê boneyê gelek mella û pîrên Kurdan ên ji sed sala 19 û pê de xwedîçandeke wêjeyî ya kurdewarî ne. Pêşketina vê rewşê nîşan dide ku li Kurdistanê êdî li hember dagirkeriyê dema serhildanên gel hatiye û divê çanda gelê Kurd pêşvetir biçe û derfetên derketina huner û wêjeyê bên afirandin. Ev sed sal bûye destpêkirina pêşxistina wêje û serhildanên gelê Kurd. Sed sala piştî sed sala 19 pê ve dibe ev salên serhildanê li hemberî dagirkeriyê û pêrên pişaftinê. Di van sed salan de di nava wêjeya Kurdî de gelek guhertin çêbûn, hem ji aliyê bêrdozî û hem jî ji aliyê nivîskî de û rêbazên wêjeyî yê wê demê ber guhertinê ve çû. Êdî gelê Kurd digihêje asteke ku xwe ji bêrdoziya klasîk an goderwêşiyê rizgar bike û ber bi hizreke netewî yan nûjen ve biçe. Ji aliyê gelek wêjevanan ve hewldan pêktên. Em bînin bîra xwe ku çawa Ehmedê Xanî cara yekem hişmendiya netewî daye pêş. Lê wî bi xwe nikarîbû xwe ji klasîkê rizgar bike. Gelê Kurd di nava qirkirinê re derbas dibe û pê re jî êş û azarên gelê Kurd pir dibin û wêjeya wî dipişkive. Di vir de em dikarin pêşengên wêjeya nûjen bi we bidin nasîn û xala ku guherîn tê de çêbûye di dîroka wêjeya Kurdî de yan jî wêjevanên ku serkêşiya wê kirine bidin nasîn. Ku yek ji wan wêjevanên binav û deng Hacî Qadirê Kûwî ye. Di vê serdemê de helbestvanê binav û deng û binavê nalî şarezûrî wekî helbestvanê dawî yê serdema klasîka Kurdî tê nasîn. Hin lêkolîner û wêjevan jî wî wekî xala guherînê ya binûjenî û romantîzmê ve dibînin. Lê di rastiyê de wêjevanê ku herî bandor li wêjeyê kiriye û doza xwendina bi zimanê dayîkê, nûjenî, netewperwerî û xwerizgarkirina ji qeyd û bendên derwêşiyê kiriye Hacî Qadirê Kûwî ye. Me hemûyan nas kir rewşa Kurdistanê di sed sala 19 di çawa bû, rewşa
ویژه چاوا بود چه گوهرین هندری ویژه ده چه بود گوهرتنا ویژه جالی هم شوازی نفساندنا ویژه هم جی جالی بیردوزی و چاوا ج کلاسیکه ام در باسی نوجنیه بون هشمندی ج خوش اوله ج قید و بندن درویشیه رزگار کرد هستن نتوی دا پیش هستن ولات پارێزیە دام پێش ji ber vê yekê wêje hat guhertin navê wêjeyê jî pê re hat guhertin wêje ji klasîkê ber bi nûjeniyê veçû serkêşê wêjeya nûjenkî bûn Hecî Qadirê ku wî serkêşê wêjeya nûjen e heta vir waneya me bi dawî dibe hûn bimînin xêr û xweşiyê de lê lêkolînek me heye em dixwazin hûn wê lêkolînê bikin lêkolîna me jî li ser nalê şarezûrê lêkolîn bike û guhertinên di sed sala 18 de çi bûne bînin ser ziman ji xwe me ana giş diyar kirin ez dixwazim di waneya bên de em ser vê jî biaxivin spas ji bo guhdarkirina me hûn bimînin xêr û xweşiyê